کہی عاشق حسین نج خاطر عشق میں جانے دیدا بھی جڑے جے سلام دنوا سارے دنیا بڑی تھسے دیوانی دشمن بھی منے تھو جوڑی جہ تار دل جی پری اساں سو ترنگ جیونے تھو اساں بھاگن بھریا حسین فقیر ہوں اساں جی بس حسین نئی پہچانیا نصیبن مرشد حسین ناشد حسین مرشد حسین مرشد حسین ہر کو مانو مبارک دیئے تھو اڑ مرشد ملن تے باہوں لوٹے فخر سا غلوں تھا ہا حسینی ہو جن تے اساں جی زندگی بڑی خوشحال آ اساں تے پیر کامل جو احسان آ نصیبت کے وجہ اساں کے ناز آ اساں جو پیر کمبر وارو جان آ نصیبت کے وجہ کرے راجن متھا حکمرانی رنگ رغبر تو لائے سوئڑو مرشد حسین بخاری وقت جو غوث آخے نبی جی آلیا علی جو لال آ بلند ہن جوان جو دنیا میں شان آ نصیبت کے وجہ اساں کے ناز آ اساں جو پیر کمبر وارو جان آ نصیبت کے وجہ کہی عاشق حسین نج خاطر عشق میں جانے دیدا بھی جڑے جے سلام دین جگڑا سب قربان یا حبیبی یا مولائے
صلى الله عليه وسلم.
ماذا؟ احمد نام فقه ديرا
سترنگ جیون تھو اسا بھاگن بھریا حسین فقیر ہوں اسا جی بس حسین نے پہچانیا نصیب مرشد حسین مرشد حسین مرشد حسین مرشد حسین
ہر کو مانو مبارک دیے تھو اڑ مرشد ملن تے باہوں لوٹے فخر سا غلو تھا ہا حسینی ہو جن تے اساں جی زندگی بڑی خوشحال آ اساں تے پیر کامل جو احسان آ نصیبت تے وجو اساں کے ناز آ اساں جو پیر کمبر ہارو جان آ نصیبت تے وجو کرے راجن متھا حکمرانی رنگ رغبر تو لائے سوئنو مرشد حسین بخاری وقت جو غوثو آخے نبی جی آلیا علی جو لال آ بلند ہن جوان جو دنیا میں شان آ نصیبت تے وجو